نی شمئے انتظار ختم۔ ما توار پر کناں شیر بلوچستان، فخر مکران، کالے کالا، فضل کالا۔ الحمد للہ رب العالمین۔ ایک کونسلر بھی آیا، میں صحیح کونسلر۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی غیرت مندیں برات واجہاں، نوجواناں، کماشاں، معصومیں چکاں، او منی غیرت مندیں مات و گواراں۔ مئے ہر کارنر جلسہ وت ءَ ثابت کن۔ آئی ءَ 29 تاریخ ءَ چہ پیسر اے فیصلہ داتا کہ گوادر شہر حق دو تحریک ءِ 40 سال ءِ ٹولہ ءَ نہ اِنت۔ مئے مقابلہ اے 40 سال ءَ ہما ظالمیں ٹولہ، ہما ظالمیں ٹولہ کہ آئی ءَ ناجائز دولت بنائینتا، وتی ناجائز دولت ءِ بنیاد ءَ، اے ہما ناجائزیں ٹولہ نی گوشی ما مردمانی زمین ءَ بہایا زیراں۔ گوستگیں الیکشن ءَ بابر فیکٹری ءَ بریانی گراستگیں مردماں بریانی وارینتگیں، بلے عوام بیداری ءِ وجہ ءَ چہ بابر فیکٹری بند اِنت۔ آئی ءِ بریانی بند اِنت۔ من گوادر ءِ عوام ءِ غیرت ءَ سلام کناں۔ ہر وہد ءَ من مکی مسجد ءِ دیما گوستگاں، مکی مسجد ءِ گلی ءَ گوستگاں، من ءَ صد صد، 200 مات و گوار و برات ملتا۔ 8 ماہ ءَ من دو مردم بھی اودا نہ گندگایاں کہ گوادر ءِ مہلوک ءَ اے فیصلہ داتا کہ ما میرانی بیٹکانی تہ واب نہ کنیں۔ ما غیرت ءِ زندگی گوازینیں، ما اہمیت ءِ زندگی گوازینیں۔ ما دعوت دیاں ہما امن ٹولہ ءِ ہمراہاں، دعوت دیاں، شما وتی ضمیر ءَ جست بکنے۔ شما وتی ضمیر ءَ جست کنے کہ امن ٹولہ گوادر ءِ عوام واسطہ بہتر اِنت؟ وتی ضمیر ءَ جست بکنے۔ ہاں، تئی واسطہ، یکے واسطہ شر اِنت، دگہ گپے کہ منی عید ءِ گودا امن دئیگا اِنت، منی چوٹ ءَ امن دئیگا اِنت، منی موبائل ءِ بیلنس ءَ امن دئیگا اِنت، آ دگہ گپے۔ بلے اجتماعی مفاد ءَ آپ نے، لین نے، تعلیم نے، روزگار نے، امن نے، عزت مئے چاریں نیمگ ءَ کوہ سر، 3 سال ءَ ما کوہ سر شت نہ کتا۔ 3 سال دریا تہا لٹانی چیرا بیتگیں۔ وزیر اعظم و وزیر اعلیٰ اتکگاں، آرڈر جاری بیتا، 3 روچا مئے دریا ءَ مریتا۔ 3 روچا آرڈر جاری کتگے، 3 روچا دریا ءَ مرے۔ مئے پورے روڈ ءِ دکان بند کتگ انت۔ شناختی کارڈ بے حال اِنت، پدا لوگا برو شناختی کارڈ ءَ بیار۔ مئے ٹیچرانی دست برزا کتگ انت، مئے مات و گوارانی توہین کتگ۔ اے ما چکے نی آدے ءَ گو یک کوٹی ءِ کار ما کتا، مرچی ترا فوجی سر سر گوادر ءِ مہلوک ءَ سر کا۔ ماہیگیران ءَ سر کا۔ احترام ءِ گوما گپ جاں، عزت ءِ گوما گپ جاں۔ اے عمل ءِ کارکردگی نہ اِنت، حق دو تحریک ءِ کارکردگی۔ نی مارا چے گوشگا اِنت گوادر ءِ مردماں؟ شوق شوقیں گپاں مارا گوشگا اِنت۔ اے شوق شوقیں گپاں بڈگ مہ، شوقیں پکا گوادر نے 40 سال شما جتا۔ گوادر والے شما، شمئے لوگا پائپ لائن ء ٹھینگ کئے؟ کیا گوشتا؟ ما۔ شمئے پائپ لائن ء لوگ ء ما شیر داتیں، کیا گوشتا؟ ما۔ ما گوادر ء کانچا کنیں، کیا گوشتا؟ ما۔ شما چے کتا؟ شما گوادر و بلدیہ ء یک کچکے کشتا، 1000 کچکے پیسہ گپتا۔ آ یکے کچک بھی نہ کشتا، فوٹو بھی پیسرے یکے کچکے وت مرتا، آئی تصویر درتا۔ آؤ نہ جتا۔ گوادر ء بلدیہ ء جند ء حالا بچارے۔ ہمے چاریں جماعتانی کارکناں گوشاں، شما کالی برے گوادر ء بلدیہ ء تہا پترے۔ 15، 20 سال ء گوادر ٹاؤن ء سرا حکمرانی کنگا ء۔ 40 سال ء ضلع گوادر ء سرا حکمرانی کنگا ء۔ گوادر ء اکاؤنٹس ء، ٹاؤن ء اکاؤنٹس ء بچارے۔ ماہی ٹرک ء جاڑو شخص کتا، ماہی ٹرک ء جاڑو۔ ماہی ٹرک ء جاڑو پورا راستہ وارتگ ء۔ گٹر بند نہ با۔ انی لوگ کجام چکلا تو رہے۔ قوم ء گوشا من زہم جناں، شت کنگا۔ انی پیری من یکے گوشی جی چار وقت یک جاگہ کتا۔ گوشتگا لوگے گیٹ کے گوشتی تو ٹکے، اشتو تو ٹکے۔ نہ، نہ، تو من نہ ٹکانے، تو ٹکے۔ نہ، ایشا نہ، آئیا۔ شتگا آئیا۔ پدا گوشتی تو ٹکے، اشتو نہ، تو ٹکے۔ ایشا پلانی کر، پھر آئیے لوگا۔ شتگا صحیح میں لوگ۔